اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وآله الطاهرين اما بعد قال الصادق عليه السلام ان آل آل محمد لفي صلبك وليتني ادرڪته فانه سميع امير المؤمنين عليه السلام حضرت جناب فاطمه معصومه قم جي ولادت ۽ حضرت امام رضا عليه السلام جن جي ولادت دهه ڪرامت، ڪرامت وارو ڏهاڪو. ان سلسلي ۾ تمام مؤمنين جي خدمت ۾ ادي تبريڪ عرض ڪيان ٿو. ۽ امام رضا عليه السلام جيڪو غريب الغرباء امام آهي، شمس الشموس، ۽ اهو اسان جو امام آهي جيڪو رئوف ۽ مهربان امام آهي. ان امام جي زيارت جي ثواب باري چند مطالب ۽ عرائض خدمت ۾ عرض ڪيان ٿو. امام محمد تقي عليه السلام جن فرمائن ٿا ته امام علي رضا عليه السلام جن جي زيارت انسان جي اڳيان ۽ پويان جيڪي به گناهه آهن، سڀني گناهن جي بخشش جو سبب آهي. امام رضا عليه السلام جن فرمائن ٿا ته جيڪو شخص مؤمن محب پري کان دور کان اچي ڪري منهنجي زيارت ڪندو ته آئون آخرت ۾ قيامت جي ڏينهن ٽن مرحلن ۾ ان شخص وٽ اچي ڪري ان کي نجات ڏيندس. هڪ مرحلو جڏهن نامه اعمال، اعمال نامون جڏهن ان شخص کي هٿ ۾ عطا ڪيو ويندو، سڄي ۾ يا کٻي ۾، اعمال نامي جي عطا ٿيڻ وقت امام رضا عليه السلام جن ان شخص وٽ ايندا ۽ ان جي اچي مدد ڪندا ان کي نجات ڏيندا. ٻيو مرحلو پل صراط آهي. امام عليه السلام جن پل صراط وٽ پنهنجي زوار محب مؤمن جنهن امام جي زيارت ڪئي آهي ان شخص وٽ اچي ڪري ان کي ان پل صراط واري مرحلي کان نجات عطا ڪن ٿا ۽ ٽيون مرحلو حساب ۽ ڪتاب وارو مرحلو آهي. ان مرحلي ۾ امام رضا عليه السلام جن ان مؤمن زوار وٽ اچي ڪري ان کي نجات ڏيندا. امام رضا عليه السلام جن جي زيارت تمام گناهن جي بخشش جو سبب ۽ اهو امام جنهن جي مؤمن زيارت ڪئي آهي امام رضا عليه السلام جن پاڻ ان ٽن مرحلن ۾ ان شخص وٽ اچي ڪري ان کي نجات ڏيندا. اعمال نامي ملڻ وقت، پل صراط ۽ حساب ڪتاب وقت. امام رضا عليه السلام جي زيارت کي ڪجهه روايات ۾ ڪربلا جي زيارت کان وڌيڪ ثواب طور تي ٻڌايو ويو آهي ۽ امام رضا عليه السلام جي زوار جو جيڪو مرتبو آهي ٻين زوارن کان مٿانهون ٻڌايو ويو آهي. امام ڪاظم عليه السلام جن فرمائن ٿا ته قيامت جي ڏينهن اسان جا زوار اسان سان گڏ هوندا پر اهو ڄاڻيو ته سڀ کان وڌيڪ رتبو ۽ مرتبو منهنجي فرزند علي رضا جي زوار جو هوندو. درود ۽ سلام هجي اسان جي رئوف امام رضا عليه السلام ۽ تمام اهل بيت اطهار جي مٿان. وصلي الله علي محمد وآله الطاهرين.